دعوت پر دھوم میرسٹر عبداللہ سیب کا چاہوی ہم دل تک تشریف کاری اور دقا ملکل تخواست کن نظر خالی کی جی دقا دے خالی کی عرشد عبداللہ سیب ہم سٹے سپیکر تک تشریف کاری میرسٹر سے دم خواست دے چاہوی میں کر تشریف کاری بس دازہ خالی کی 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 دازہ شمولیت اعلانوں پر مائی بسم اللہ الرحمن الرحیم نحمد و نصول اللہ رسول کریم فاما بعد قائد ملت اسلامیہ تدوی سر راغل تول مرکزی صوبائی اور تول مشران سے اگلی بولتا زور مرکزی میں مرکلے ویم زہن پخپلہ پخپل خاندان پخپل مرگری یاران دوستان دیشول علاقے انشاءاللہ زہ بیت کمان اور مولانا سے پپاڑے کی شمولیت اعلان کمان اور دعور فروازر کم انشاءاللہ چتر مرگ مرگ بے انشاءاللہ زستا سے مرگ اتیا کمان اور زہ دیو سپائی پہ حیثیت پاندے باتا اس طرح طول مرگ تر مرگا پر میں انشاءاللہ دستا سستائنا کوما مرگتیا با کوما او دے علماء او دے طلباء انشاءاللہ دوی خزمت با کوما انشاءاللہ او مرگتیا او مینہ بھی انشاءاللہ جیسا مبارک شوی مبارک مبارک خاموشی دار خاموشی دار